پاڻ ۾ وڙهي رهيا ها. وڏو ٿو چئي ته ٻني منهنجي آ، ننڍو ٿو چئي نه ٻني منهنجي آ. مولا علي پاسي ۾ بيهي چيو توهان ڇا جي ڪري وڙهي رهيا آهيو؟ ڪهڙي ڳالهه جي ڪري توهان وڙهو پيا؟ وڏو ٿو چئي سائين ٻني منهنجي آ. ننڍو ٿو چئي نه سائين ٻني منهنجي آ. سائين چيو توهان آهيو ڪير؟ چي سائين اسان سڳا ٻئي ڀائر آهيون. ٻئي سڳا ڀائر آهيون. اسان ٻني تان وڙهي رهيا آهيون. مولا علي فرمايو ته توهان جو فيصلو مان علي زمين کان ٿو پڇان. مان زمين کان ٿو پڇان ته اي زمين تون ٻڌاء وڏي جي آ يا ننڍي جي آ؟ حضرت سيدنا مولا علي شير جليل حيدر ڪرار رضي الله عنه زمين مان هيء ڪک مٽي جو ڀري چئي ته اي مٽي اي زمين مون کي ٻڌاء تون وڏي جي آ يا ننڍي جي آ؟ زمين مان دردناڪ آواز آيو ته اي مولا علي نه مان وڏي جي آهيان نه ننڍي جي آهيان اهي ٻئي منهنجا آهن. آئون هنن جي ناهيان، هي منهنجا آهن. هنن جو ابو هيو اهو به منهنجي اندر آيو، هنن جي اما هئي اها به منهنجي اندر آئي، آئون هنن جي ڪونه آهيان، اهي منهنجا آهن. شاهه صاحب فرمائن نه پوڙهي ٿي زمين، نه جهونو ٿيو سج، انهي ٻني مٿي ٻج ڪئين.